گوادر، 27 فروری ءَ بوتگیں ترندیں ہور ءَ سی پیک ءِ شہر گوادر سرجم ءَ ہار ءَ آماچ کت۔ ہور ءَ مروچی کساس 11 روچ گوستگ، بلے گوادر ءِ میتگ ملا بند، بخشی کالونی، ٹی ٹی سی کالونی ءَ ابید آدگہ میتگ ءِ لوگانی تہا ہور ءِ آپ انگت چول جنگ ءَ انت۔ ہور ءِ آپ ءِ سوب ءَ اے میتگانی جاہمننداں مدرسہ ءُ آدگہ جاگہاں شتگ ءُ سہارا زرتگ۔ منی نام ناودا رسول بخش ءِ، منی پیشہ ماہیگیری ءِ۔ ما وتی سوچ ءُ وتی پکر ءَ گوادر ءِ اے طوفان ءِ آپت زدہ ءَ ما اے رنگ ءَ گندگ ءَ آں کہ درساں چہ پیسر ہما آبادی کہ اودا ماہیگیر نشتگ آں، ما اے دیستگ کہ اے پوریں آبادی بزاں کہ شیخ عمر واڑ ایں، کوبن واڑ ایں، کماڑی واڑ ایں، اے کولگری واڑ ایں، اے پدا کسے دیم ءَ بزیر شادو بند ءُ ملا بند ءُ کسے داں کہ پرو کوہ بنا سر، کوہ باتیل ءَ سر بہ بئے۔ تو گوادر ءِ درائیں علاقیاں چہ گیشتر نقصان اے علاقہ ءَ داتگی۔ پرچا اے علاقہ ءَ داتگی؟ اے علاقہ ءَ نقصان ءِ رسگ ءِ وجہ اش ایں کہ اے علاقہ جہل ایں، باقی گوادر کسیں آ سائیڈ ءَ برز ایں، اور کہ طوفانی بیتگاں، ہمے آپ کسیں کوشش کتا، آپ ءَ وتا آرتا اے علاقہ ءَ سر کتا۔ وقتی کہ اے علاقہ ءَ آپ اتکا سر بیتا، اے علاقہ کسیں آپ یک جاگہ جمع بیتا، تو ہر لوگ ءِ گلی ءِ تہا کسیں لانکے لانکے آپ بیتا۔ تو باز لوگ کسے سلامت استاں، بلے آپ ءِ تہا کہ بیتگاں، آ آپ ءَ را انچو کسے کتگاں، انچو مثالے دیاں، گوشی، من و چو گندگ ءَ سلامت ءَ، بلے من توک ءَ ہڈ پروشاں۔ تو ہمے وڑا اے لوگ سجا کسے ڈیمیج آں، کسی ءِ دیوال تلیں، کسی ءِ چھت درتا، کسی ءِ ہرچ وڑیں نقصانات گیشتر اے علاقہ آں داتگی۔ اے گوادر ءِ میتگ، ٹی ٹی سی کالونی ءِ، شما انچو گندگ ءَ کہ منی پشت ءَ کہ لوگ ظاہر ایں، اے لوگ ءِ تہا مروچی انگت ءَ ہم آپ جمع ایں، ہور ءَ را مروچی 11 روچ گوستہ۔ ما شمارا بریں، اے لوگ ءِ واہند ءِ گوما حال احوال کنیں کہ آ چی گوشی۔ چون ایں شما نے انگت ءَ شما آپ ءِ تہا اے ہور ءَ را مروچی 11 روچ گوستہ؟ ما ہو آپ ءِ تہا ایں، ما کالی نہ آں، تقریباً دو سے لوگ انگا آپ ءِ تہا ایں۔ شریں نا۔ ما کہ ہور بو، تئی لوگ ءَ چو ما گندگ ءَ کہ در سک باز آپ جمع بوتا۔ گڑا تو وتی لوگ ءِ گونڈو اے چیز کجا برتگ ءَ سہارا دیگ ءِ واسطہ؟ اے واجہ ما ادا چی درتکگیں اور ما استیں مدرسہ ءَ شتگیں سہارا زورتا۔ صحیح ہے نا، لوگانی تہا، کمرہ ءِ تہا یعنی کونڈے کونڈے آپ بیتا۔ او مئے درسیں کمرہ بھی ڈیمیج آں۔ اور سمجھ مئے پرنیچر اے یا وغیرہ سجے گڑنگ گڑانگا انگا بھی بلکہ تو گندگا ہی آئیں، کپتگا۔ مرچی دو روچے ما سیٹنگ کنگا دم برتے انگا بلے نہ بیگا۔ ہرچی آپا خراب کتا، ہرچی ہستے ہستے ما اینا سیٹنگ کنگے۔ انیگیں موجودہ ہورا باپشتا کیمرہ ظاہر ایں، بلکہ اے یک لوگے ما لگا اوشتاتگیں۔ کالونی، بخشی کالونی، ٹی ٹی سی کالونی، بخشی کالونی، بلکہ دو جستیں حصہ کتا، وارڈ 1، وارڈ 2۔ چوشیں لوگے پش نہ کپتا کہ آودا جستیں 3، 4 یا 5 فوٹا، حتیٰ کہ یک و دو لوگ انچیں بیتگاں جاگہ کہ آودا گارڈر نزدیک اتکا کہ آپ جمع بیتا۔ تو چوشیں لوگے پش نہ کپتا کہ آ کریک نے یا کہ آ جستیں بالکل ناکارہ آں۔ شن توکا تر چیزی لوگ ہما کہ آر سی سی آں، بلکیں آ جستیں وتی کنڈیشن ءَ وتی جستیں داشت بکناں وترا، بلے ادروائز اگاں کالونی، بخشی کالونی، ٹی ٹی سی کالونی چوشیں لوگ نہیں کہ آ ناکارہ نہیں۔ ما جستیں ای موجودہ جستیں دورا کہ اور بیتا، بخشی کالونی درسیں اور ٹی ٹی سی کالونی درسیں سٹی ءَ چی گیشتر متاثر بیتا، ملا بند یا اولڈ سٹی ءَ چہ رند۔ تو تنی وھدی آپ موجود ایں۔ ایشی ءِ مستریں وجہ اش ایں کہ جب تک نکاسی آپ ءِ یک شریں نظامے نہ بیت تو ہمک ہورا مردم متاثر باں، مردمان لوگ ڈیمیج باں، مڈل کلاس، غریب طبقہ، ماہیگیر درست ہمے علاقہ موجود ایں۔ تو مئے سرکارا یا نمائندہ، منتخب نمائندہ ہوں ہمے جستیں مطالبہ ایں کہ نکاسی آپ ءِ یک شریں نظامے بہ بیت تاکہ جستیں اے لوگ بار بار ہورا کہ جستیں توکایاں۔ تو انی مئے یک مستریں مطالبہ ایں کہ اے لوگ ڈیمیج آں، ہرچ لوگے بھی آپ انتو کہ بیت ڈیمیج آں۔ جب تک پدا نخرونجے دور نہ دیا پدا نہ بنائینے، اے جستیں توکا نندگ و وپسگ ءِ لائق نہ آں۔ نی اے ہورا چی شمارا اندازہ بیت کہ چکا متاثر ایں بخشی کالونی۔ اے ہستے کہ بخشی کالونی ایریا ایں، منی ایریا ایں، کونسلر ایں متکے، نو متکے۔ ادا انچیں مطلب مکمل جال ایں۔ ٹی ٹی سی ہستیں کہ برزگے سرا ایں۔ اے بخشی کمو چو جالیں ایریا ایں۔ نو روڈ اے دستے حوالہ سے بیچا ہستیں کہ اے پستے کڈے توکا۔ باقی شما ہم زانیں درمد کاوال ءِ بیچارگے ہستیں کہ تقریباً 7 یا 8 فٹ ہستیں کہ آئی لوگ آپا بیتگاں۔ ادا انگا مسی اور 11می روچ ایں، شما گندگا پشتا انگا ٹنکر ہستیں کہ آپ کشگا ایں، و باقی لوگانی تہا ہمینچو آپ ایں، اے آپاں کشگا انگا آپ پیداک انت۔ ما سرکار ءَ گوں لوٹ ہمے کنیں کہ مئے گون ءَ تاوان بکن، مئے جاگہ کپتگاں، کمپان سسٹم، لوگ ءِ سجہیں سامان اٹے ضائع بیتگاں، فرنیچر وغیرہ مئے گون ءَ تاوان بکنت سرکار۔ ساری ہورا بھی ما گٹی آپا بیتگیں، اے چکرا ما گٹی آپا بیتگیں۔ نہ مارا مئے کرا سرکار کئیت، نہ کہ شریں مردمے دے کئیت۔ یار چو کایاں رواں بس چاراں، کشاں پوٹو چیزے، اے چیز نہ ایں۔ باید مارا تاوانی چیزے بدیاں۔ جند مئے غریبیں مردمے، مارا درو گوادر پوریں زان۔ 27 فروری ءِ ہورا گوادر شہر ءِ دیمروئی ءُ گوادر ڈیولپمنٹ اتھارٹی ءِ ردیں پلاننگ ءِ سرا بوتگیں کار گوادر ءِ مہلوک ءَ ہوار سرجمیں دنیا ءِ دیما شنگ ءُ تالان کتگاں۔ عکس کش ریحان بیزنجو ءِ ہمراہی ءَ ساجد نور، وش نیوز، گوادر۔